حمدت الله حمدا كاملا في كل أحوالي بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. كذا أعطاني الأولاد أعطاهم علوم الدين فهم حفاظ قرآن وقراء مع التحسين لهم أصوات داود بأعلى اللهجة الحسنى سياسيون خطابون في كل مع التمكين وفي التدريس كل سابق في شان إكمال بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. ولابني مفتي لقمانا مع التدريس تصنيف ضخيم واسمه النفحات تشريح وتاليف ففي عربية أردية بشتية شرح أنيق ذاك ممتاز له بالصدق توصيف وذا شرح المقامات الحريري خير أمثال بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. نوشت شيخ حريري در أدب عربي كتابي خوب درو هر یک مقام دل کشو هر اکرام مرغوب کہ در عربی لغت بہتر خزینہ خوب قاموس است مقام هر یک دلچسپ و برپر مغزش منسوب مقامات الحريرين مدارد خير أقوال بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. صناعاتي صحافة در مقامات جملة موجودة وهر صنعت بهر پہلو عجب کامیاب مقصود است مزید بر آدری شرح است تجدیدی امور عمده ازی نفحات یک شرح مفید و خوب و مسعود است ندارد حشو یا تطویز هر نقصاست ای خالی بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. یہ عربی اردو پشتو میں ہے بے اتناب و بے اعجاز خلاصہ ہر مقام انتہائی سہل ہے انداز یہ صرفی لغو تحقیق عرب تشریح اسم ہے کافی تراجم اردو پشتو ہے مناسب اور خوب ہمساز ہے لقمہ باغ عربی کا طبیعی بہترین مالی بما تمام لي في كل أحوالي يا آمالي بما تمام لي في كل أحوالي يا آمالي. یہ ہے حافظ یہ ہے فاضل یہ ہے مفتی یہ ہے امفل مقرر ہے مناظر ہے خصوصاً نسل نو کا دل مصنف اب سے جو ہوئے تو آگے بہترین ہوگا مجھے امید ہے اس
सिलसिले में हो गई कामिल। मुरत्तिब मेरी तस्नीफात कभी है नेक शुगुन फाली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या आमाली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या आमाली। फरीदिया इस्लामाबाद की दादे मुअतबर उस्ताद, मकामात सख्त किताब कड़ो पढ़ाओ हासिल यकड़ो हमदाद। कड़खपल दरसो नई तरतीब सफाई हम कड़लो वाज़िह, ददरी सवा सफ़ूना ज़ियाद तैयार तसनीफ शलो मुअताद। बराबर उस नई श्वालुई मुसन्निफीन सरस्याली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या आमाली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या आमाली। ज़मा फ़ज़ली अज़ीम असअद मंजूर नज़र फ़र्ज़न, चिग़वाड़म रब नई दारेन की मक़बूल यत दिलबन। बिहम्दिल्लाह दिटुल इख़वान अल्लामी पदिन पाबन, बिब्यानी ख़ुएंदी हम फ़ाज़िलाती दर्स कवी सुदमन। ज़मा अल्लाह मलहुम टोल के फिद्दारेन खुशाली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या आमाली, बिमा तम्मा मली फी कुल्ल अहवाली या